عزت و مہروک۔ اسمے کہ عین و زی انت ہوار کنت۔ ابن دو لام و ہی انت پنجگور مقام کنت۔ عزت بندرا پنجگور تسپ ءِ نندوکے ات کہ ملا عزت پنجگوری ءِ نام ءَ مشہور ات۔ آئی ءِ پت ءِ نام للہ ات کہ کار و کسب ءَ زرگری ات۔ مہرک ءِ سرجمیں نام مہر خاتون ات کہ پہ دوستی ءَ مہرک ءِ نام ءَ توارش کرتگ ات۔ آئی ءِ پت ءِ نام سالک ات کہ پیردان سرباز ءِ نندوکے ات۔ مہرک چہ کسانی ءَ چہ وتی ناکو زہگ ءِ نام گپت ات۔ آرا ہدایا انچیں رنگ و صورتے داتگ ات کہ ہر کس آئی گندگ ءَ گوں گنوک و ریٹا بوتگ ات۔ بزاں آئی شررنگی ءَ ہما دور ءِ ازگار، نیزگار و عالم، زانتکار، شاعر دراہ پہ آئی ءَ شیدا بوتگ اتنت۔ انچوش کہ عزت ءَ ماں وتی دریں گپتاراں درائینتگ۔ مادر ءِ لاڑیں جنک ہمے یک ات۔ درچک ءِ سیاہگی سارت و ہونک ات۔ عاشقانی حج مبارک ات۔ گوشنت کہ وہدے کہ مہرک ءِ شررنگی ءِ نام و توار ہر جاگہ پرشیت، گڑا درستاں چہ پیش مند ءِ نمیرانیں شاعر ملا پازل رند آئی ءِ زاماتی ءِ واستا پیردان ءَ روت۔ وتی سنگتی ءِ ہمراہی ءَ سالک ءِ لوگ ءِ دپ ءَ داریت و آرا توار کنت۔ بلے سالک اے وہد ءَ اودا نہ بیت انت و لوگ ءِ جنیں آدم دودانی رد ءَ آپ و تامش کننت۔ آپ و تام ءَ رند وہدے چلیم ءِ آرگ ءِ باریگ کیت انت، گڑا ملا فاضل وت چلیم ءِ رند ءَ روت انت۔ مہرک وتی دستاں گوں آرا چلیم ءَ دنت و درائینیت کہ تو ملا فاضل ئے؟ تہ ملا فاضل درائینیت کہ من آئی ءِ گلام آں، ملا فاضل نیاں۔ وہدے کہ سالک کیت انت تو ملا فاضل ءَ گوں دست و دروت بیت تو ملا فاضل وتی آہگ ءِ مول و مقصد ءَ درشان کنت۔ تہ سالک مردماں لوٹائینیت و دراہاں ملا فاضل ءِ زاماتی ءَ شر لیکنت۔ بلے گوشنت کہ مہرک آہرا پسند نہ کنت، پرچا کہ آ رنگ ءَ شر نہ ات، آ سکیں سیاہیں و پٹکیں مردمے ات۔ گوشنت کہ ملا بوہیر ہم پہ مہرک ءَ زاماتی لوٹیت، بلے آئی ءِ مراد ہم پیلو نہ بیت۔ وہدے کہ ملا فاضل وتی سنگتی ءِ ہمراہی ءَ پہ پیردان ءَ واتر بیت، گڑا چہ دل ءِ سوک ءَ اے گالاں گوشیت، بزاں پر بندیت۔ بل کپوت کوکواں زہیر نالیں، قاسمی چات ءِ مرغ اول سالیں، گرمکانی چاہی شیر شکر گالیں، بانزل تئی سبز و چم دوئیں لالیں، منی نصیحتاں زیر سرحالیں، کپوت منی قاصد بو وکا بالیں۔ ہمے پیم ءَ ملا فاضل و ملا بوہیر ءَ رند سردار حسین خان اول ءَ ہم پہ زاماتی ءِ واستا روت انت۔ مہرک ءِ پت چہ سردار ءِ لوٹ ءَ انکاری بوت نہ کنت، بلے گوشنت کہ سردار حسین خان وت انکاری بیت انت۔ مشہور انت کہ زامات بوگ و مہر و نشانگ ءِ دئیگ ءَ چہ ساری مہرک ءِ مردم آرا بانوری پوشاکاں گوں سمبہیننت و سردار ءِ کرا چہ گوازیناں و دگہ لوگی ءَ برنت۔ تانکہ سردار آئی ءَ را بگندیت و وہدے کہ مہرک گوزگ ءَ بیت تو دیوان ءَ یکے سردار ءَ را ڈسیت کہ تئی دشتار ہمیش انت کہ روگ ءَ انت۔ گوشنت کہ آئی گندگ ءَ گوں سردار چہ زاماتی ءَ انکاری بیت و درائینیت کہ اے مہگونگیں کاڑ ءِ عمر سک کم انت و من نہ لوٹاں کہ آئی مرگ ءَ پد من گنوک و شیدا بیاں۔ گوشنت کہ جنین چو گور دکانے، ہر کس وتی ہبر ءَ بارت انت، نوں باریگ ملا عزت ءِ کیت انت۔ ملا پازل وہدے کہ آرا پیردان ءِ مہگونگیں کاڑ ءِ شررنگی و زیبائی ءِ ہال ءَ دنت، تہ ملا عزت آئی چارگ ءَ چہ پیش آئی سرا شیدا و گنوک بیت۔ آئی دیدار ءَ پہ سرین ءَ بندیت، دیم پہ پیردان ءَ روت۔ وہدے کہ مہرک ءَ گوں دچار کپیت، آئی گندگ ءَ گوں عزت گیشتر شیدا بیت۔ ابید چہ مہرک ءِ ساڑاہگ ءَ دگہ ہچ کار و کسبے نہ کنت۔ یک روچے پہ زاماتی ءَ مہرک ءِ پت سالک ءِ گورا نپرے دیم دنت۔ سالک آئی دیم داتگیں نپر ءَ را گوشیت کہ من وتی جنک ءَ دات نہ کناں۔ بلے ملا عزت ءَ کئے بداریت؟ آ پہ زاماتی ءَ قاصد پہ قاصد بیت۔ لاچاری ءَ سالک آئی ءَ چہ بازیں مالے لوٹیت تانکہ آ دل یکیم بہ بیت و بروت۔ بلے عزت آئی درستیں لوٹاں منیت و چیزے زر و مال پہ نشانگ دنت و ایدگہ مالانی آرگ ءِ مہلت ءَ گیپت و دیم پہ گوادر ءَ روت۔ ادا یک روچے مہرک گوں دزگواراں پہ گدے شودگ ءَ کور ءَ روت کہ اناگتی ءَ باہو ءِ کاروانے دیم پہ پیردان ءَ ہمدا چہ گوزیت۔ اے وہدا مہرک جان ءِ شودگا بیت و لاچار آ چہ آپا در اتک نہ کنت۔ سرا چنڈیت و مودانی بزی چہ آئی ءِ دراہیں بدن ءَ چیر بیت انت و موداں آپ ءِ سرا شنگ و تالان کنت۔ کاروان وہدے کہ اے ندارگا گندیت تاں آہاں پری ءِ گمان و شبین بیت۔ چہ ترسا پشتا مان دینت و دیم پہ پیردان ءِ بازارا رونت و مردماں گوں ہمے ندارگ ءَ تران کننت۔ پیردان ءِ مردم سرپد بنت کہ آ پری یے نہ، بلکیں پیردان ءِ مہگونگیں پری مہرک بوتگ۔ کاروان ءِ سروکا را اے گپ باور نہ بیت و آ وت دومی روچا مہرک ءِ چارگا روت انت۔ وہدے کہ آ مہرکا گندیت تاں حیران و ہبکہ بیت۔ آہرا روک روکا چاریت و آئی شررنگی ءِ ستا و توسیپا لگیت۔ اے جاور پہ مہرکا نیکیں فالے نہ بیت، پرچا کہ آ مرد ءِ واتر بوہگا گوں مہرک نادراہ بیت و سیمی روچا اے کوڑہیں دگنیا ءَ یلہ دنت و روت انت۔ بازینی ہیال انت کہ فال نظر چوناہیں گپے بیت۔ آئی ءِ ہیالاں مہرکا آئی ءِ برات دست وت کشیت و کشتگ انت۔ پرچا کہ مہرک چہ شررنگی ءَ سک نام کشیت و کنڈ کنڈ ءِ مردم آئی چارگ و سانگا پہ کاینت۔ اے گپ آئی ءِ برات ءَ را وش نہ بیت۔ اودا ملا عزت مال و ساماناں گوں چہ گوادرا واتر کیت، دیم پہ پیردانا آیگا بیت تاں آرا مہرک ءِ مرگ ءِ حال رسیت و برے جاوراں وتی دل ءِ مارشتاں چش درشان کنت۔ ارمان پہ در ءِ مہراتونا، بے شک منا دوست ات کالک ءِ بے چونا، گوں نہ کتاں کہ بان ءِ یاسینا، پہ ہزار ناز ءِ شکلیں گینا۔ چہ مہرک ءِ مرگا پد عزت ہم گنوک بیت و وتی پشکپتگیں روچاں پہ گنوکی و مہرک ءِ توسیپ و ثناہ گوازینیت۔ آہارا قبر ہم پہ نام و نصیبا نہ بیت انت۔ بزاں کس نزانت کہ آ ماں کجام ہند و دمگا دفن انت۔ آئی قبر بیگواہ انت۔ البت مہرک ءِ قبر ماں پیردانا انت کہ تاں مروچی مہر و دوستی ءِ پجار و نشان انت۔